ዋው ኩሉ ዝተሓበ ምስጥር ናይ ቤትና ናይ አሌክስ ምስጥር ማለት እዩ በሄኖስና በሐፊ ፈሽሉለ ማለት እዩ ኩሉ ከም ዝወፅእ ገይሮም ወለው ማለት እዩ አሌክስ ተሓቢኡ ካብ ሊሊ ተሓቢሉ ሰርሖ ነገራት ማለት እዩ እንታይ ይረክቦም ከመይ ይረክቦም ኩሉ ይተጋሊጹ ኩሉ ድማ ተናጊሮም አለው ማለት እዩ ካብዝን ላዕሊ ክንሕዞ አይነኸልና ካብዝን ላዕሊ ክንሃስየካ አይነኸልና ንስኽት ወስኒ ማለት እዩ ኢሎም ኩሉ ተናጊሮም አለው ሰላም ኩራት ተኸታተልቲ ናይ ሸዊት ዝኾንኩም ከመይ ኣለኹም ሰላም ዲኹም አነ ሰላሜ እግዚአብሔር ይመስገን ድስኻትኩም ለሰላም ክትኮነለይ በዓልቲ ምለ ተስፋየ ማለት እዩ ለማዓንቲ ዝመፀኸሉ ብዛዕባ ሊልና አሌክስ ቤት የመፀ ዘለኹም ማለት እዩ ከምቲ ልሙድ ድስኻትኩም ላይክ ምግባር አይ ትግደፉ ማለት እዩ ሰብስክራይብ ለግባሩ ማለት እዩ ሰብስክራይብ ላይክ እንትገበሩለይ ብልቢ ዘመስግን እግዚአብሔር ያኽብረለይ ማለት እዩ ንብረት ተዓኹም አይፈለኒ ክብል ይደል ቤተሰብ ማለት እዩ እምባር ናፍት ትሕዝተይ ከብለኩም ካብቲ ማልን እሽተይ ቅንጭባ ብለክናገርና ናብ መደበይ ከኣቲ ናብ ናይ ባዕለይ መደብ ማለት እዩ አሌክስ أولع الطفات حجون طفاتو ناوسخ نحاش أي حشين زلوا كم تنوري لنا مالتي كم معلتنا داقادة كم معلتي إندا طفايز خرج زلوا مالتي نص دما نيلي كنادد نيلي كسحر نيلي تناديدان نيلي حريقة نيلي بخيا جوقورات الحيس أسزرخو انتاي مالتي علامة أخم خوي نسلس تسمحني مالتي نمنتاي ليلي زيت دولي نجار ليلي تصلوا نجاراتي اللي قبروا مالت بيتي أنا كريه كيدا ليك راخباي دلين نداولتان هلوت نسجين نبقى زا بزح نجار بزح كيزي حيزواي مطلع مالتيو زيد ما اللي بتعمي زباساج على كم تريوا نوركم بتعمي تباساج بتعمي تناديدا مالتيو نسد ما بيت حيزوا سر المزة مالتيو مخنياتو عليكس أنا بينيك مزيه ችግርና ተራራዲና ክንፈትሖና ኢሉ ማለት እዩ ምንም ግን ቁም ነገር ይውሊ በአፍጥራይምበር በቃ ተግባርስ ይውሊ ማለት እዩ ክፈትሕ እንደሕረሊ ሰላም እንደሕረሊ ምስሊል ሰላም ኮው እንደሕረሊ ሲ ቤት ዘምጽ እንታይሎ መጀመሪያ ደንስ ምስሊል ሰላም ፈጠር ምስሊል ደ ሰላም ይሆን ካውድ ሐርኒ ቤት ይዝው ይመጽ حجي ንሱ ሰላም ከይኮነት ንሱ ከይተራራደት ንሱ ከይፈትሐተና ሐለት نبيت حزواز مصص يكون يلو نيلي حرقه نيلي خنادا سدزدلي امبر كالي منم تأمر منم ترقم يولن مالتو ليلي جما منم كم زي تباساج منم كم زي تحالو كل نجر تناجرات الله بيتسب مالتيو نسد ما بقى انا دقيم قبيص اكاين اخا منم مسخا زررد نجر يبلين بزح نجر صحيريه بزح نجر كون لي دخوني لا حاداري نخي كسر لا منم كي ودلكم منم كي طفخنا له يقرت حديثيه نسخه بزل كان من قد ناخدكو حزقين كم يكونن بعلي كبري كنيسه حجين انا كم ايكونن كم تسخه تبلني ايكونن يلاتو مالتي كميلي امو مسخ نبر ندجاجكني كميلي اخ نبر مسخ سنجر نسكه يلو بتعمي بيتسب مالتيو بتعمي زندكا እና ዝነገራት እዚ ምንም ይስቆሮ የለን ይመስልና እኔ ቤተሰብ ማለትዩ ንሊልሲ ማዕረኽ እንደነይ ከም ዘናዳ ማዕረኽ እንደነይ ከም ዘሐረቃ ማለትዩ የተረዶን ይመስለኒ ويس للختنا داد للخت حرق إعلامه نصحتكم كما يخويني سمعكم ولا كما يخويني رأيكم له أنا كما أيام عليهم للخت حرق للختنا داد ديل يستلوا خويني يسمعني مالتين من تيبك كيدا أو كافك أراروا مالتي لعلي اللي مالتي نبيتي زحلق الله سلام حد الشاف أرسي من قريد يزبها البيت حدش فقر خينوا مالتيو بقى أبي أمتك أفتز أيسين وازلو أف مريم يزولا زلا يكرمكم
አስጠባጭ እንዴ ምንድነው? ስነ ስርዓት እንጂ አሌክስ ምን ይሆንክ ነው? ራስክን እያየው ነው። አማርኛ ደግሞ በአማርኛ ከወርድ ጀምረ ቤተሰብ انت خاتخون زلخ أليكس علامة خاستايو علامة خاسي انت ايو تايز خون زل علامة خا يردك الذي تعميز قرن بيتس تمسترجن مالتيو تحنا اتنحنا نصبيو اتنحنا نحاسو ايكونن كالي مالتيو كل تمستر دما هينوسنا حفتنا غيرو عاملين ليلي دما بتحميئه حزينه زلا بتحميئه تسف قريصا زلا مالتيو بتحميئه تباسچ زلا نمنتا كم زي تطبيتهم محزايا حفتيانا ولا مالتيو نغركو حدا زهون اللي باسي ليباسي أنا ليبا أنا ولا أسرق كان أنا أتلا أنا ولا أسرق كان حسيبكم دهم بس وا نايل اللي متلال بتعمل يسكر مكة كم زي لاخت تالا لي عيلسي حسوي فلت المالك معره كنت زي جارهي يوه هاي مثلني نيرو لي مالتي نأليكس تنقل نأليكس راح أجين تريقوا لهم دهم ناس حقه كم سنابلة أنا تيبدي لكي للي اختنادر كلا منهم كم زي النادر دا مسألة أكاسي الواقع إيو بالتحامي مالتي أكاسي الوا بالتحامي أحرير وا مالتي يكرتات ولتا بفتم تأمرو يكرتها لحتى تنو نبي تخاول بخي كرتاوليا هو قدف با عليكس نأمين كاي تخدعيا نأمين كاي تتلمى للي زي اي قبانيو لعلت عن الفلط أنا سخات فلط اللي انتهي كمز قباء مالتيو نليل ترايدو قصا خوينا نأليكس باي بيت السابي كرتا بيتي هو يا بيتي أنا كل جزء أليكس اللي توقس مهناته نص خمزي التزي يقرأ بيت خمزي مهناتني لسل الحسن مالتي كين شيء مزبها لي حزاك كده يخون تحافر دتخوني بتصرح يزل صرحات تحافر دتخوني كده في بس احنا قوس خون كملي لك وقت كوني هي مالتك تولدي مالتي كملي اللي ندي خزل الأخوان نسيت ندي خجين ولاد أولاد مسبق عقي كم زي عينت كقط ما خلص دسي لك حانت قال مزيا ناهيوت كتعتي بسنكا سلام كتسني خلصي دستنيا تخوني سلام انتاي عم بعد خبز حق زي دلسي سلام انتاي غي أو كالي سب قبت احتجالي مالتي تقاقي اللخي عرخت خمو تقاقي اللخي يلوم مسمع غيوم دخ 5 ألاتي كم قناعات كير خوسيتك يوم مالتيو أليكس نسخي كم ألاتي كيرهم هم قصيركم مزلهم مالتيو كين اتحق نسي كوني تخكل كم زي اللخي جيجا من قد تقعز خمز اللخي يوم زحبرهم زلو مالتيو بايزوي بيت سم مالتيو كله تحبو مسترام مالتيو ناي بيتنا ناي أليكس حبو مسترام مالتيو هفنا هينس يفلت ويا كل مسترم دما فحابي لهم مالتيو بيتني من تاين أليكس تقراروا كل مستره صيام ونيو بيتسا ليلي دما بتعمي أحدينا بتعمي كم زي تصبيتين يرا مالتيو لب آيات سيرة كمي لبالي تسبر كمي زي تحزن نمتي تقروا مجم أي تفكون بيتسا قدافي جين بيتي زتون كل زي أواز أكنيو قدافي لك له قدافي سمعت خوين خس سمعي إيش رو
لمعنت فيديو إزيات مسلني راجايس أبقى فيديونا كسام رخب سسناي كلكم يدلي مالتي مخركم لا أي خليني أبقى فيديونا كن رخبنا سسناي نعكم باي باي.